دوستو، السلام علیکم۔ میں ہوں آغا کاظم اور اپنے یوٹیوب چینل میں آپ سب کو خوش آمدید کہتا ہوں۔ اور در محمد صاحب، آج ہزارگی زبان میں انٹرویو کریں آپ سے یا اردو میں؟ جس زبان میں بولیں، مسئلہ نہیں ہے۔ اگر ہم دونوں میں کر لیں گے، مسئلہ نہیں۔ ہزارگی میں کریں تو بہتر ہے، کیونکہ ہمارے فالوور جو ہے نا، زیادہ تر جن کے مسئلے مسائل ہیں اس علاقے میں، ٹھیک، وہ ہزارگی زبان سمجھتے ہیں، اردو بہت کم۔ دیگه مو دوستا اندو امروز د پیش در محمد صاحب که از اینا پرسان کنیم اور ای حق از مو استه که پرسان کنیم که بھئی، یک سال زیاد شد گورنمنت جی، پیپلز پارٹی جور شده اینجی اور نماینده از اینجی صمد گورگیج صاحب استه اور اینا چی کارکردگی کدن، کجا کجا ترقیاتی کارا کدن۔ در محمد صاحب، السلام علیکم۔ السلام علیکم۔ و علیکم السلام۔ خوبین سر، جور هستین؟ شکر، دعای شم، شما خوبین، بخیرین؟ شکر۔ سر، درباره کم ترقیاتی کارای خو شمو بگین که ما دیده بودم، خبر شده بودم که از کرکسه که است هزاره ټاون را آو سپلای موشه۔ درباره ازو کم روشنی اندازین سر۔ بسم الله الرحمن الرحیم۔ محترم افراد قوم، اهلیان علاقه، اهلیان هزاره ټاون، اهلیان PB 40 حلقه، PB 40 کوئٹه، اطلاع ای استه که مو اول روز که د منه حکومت گفتیش که صمد خان گورگیج که نماینده از MP از علاقه منتخب شد، کلانترین ټارگټ از مو بود که منه علاقه فراهمی آو شونه و آو ای طرح فراهمی شونه، نه که تروی ایجنټا شونه، تروی یگو مافیا شونه، تروی واسا شونه۔ آلریڈی اینجی چند پرایویټ اداره استه که درو ټیوبویلا را از بای پاس که استه پرایویټ ټیوبویلا را چیزا کده بود، مای 2500، 3000 کنکشن فیس، 50,000، 60,000 از غریب مردم گرفته موشد۔ مو خلاف امزی آواز بال کدی و حکومت را هم گفتی که بھئی، اولنه میشن از مو صمد گورگیج انمی بود که منه علاقه، خصوصاً منه هزاره ټاون فراهمی آو را مو دستیاب کنی اور برای د تروی واسا کنی۔ دیگه گذشته روز همی تک شمو دیدین که اینجی منه خرخسه که استه یک چار ټیوبویل بسیار قدیمی از زمان پیشنه گورنمنټ ها لگیده بود۔ دیگه بله ازو که مو رفتی دوره کدی دیدی، واسا را گفتی که بھئی، ټیوبویلا د چارج شمو یه، اینا را شمو چر چالو نمونین؟ اونا گفت پیش مو فنډ نیسته۔ دیگه صمد خان گورگیج گفت بھئی، چند فنډ د کار استه؟ گفت کم سے کم که مو د هزاره ټاون یا د ای ټانکیا که گرد و نواح، مثال بروری استه، امین آباد استه، هزاره ټاون، کرانی، علی آباد، فیصل ټاون، ایون سٹی، گفت کم سے کم 3 سے 4 کروڑ روپیه د کار از مو موشنه۔ دیگه صمد خان گورگیج فوراً هدایت جاری کد و واسا را گفت که بھئی، 4 کروڑ استه، اینه ما فنډ شمو را میدم، مگر مقصد از ما اینمیه که د خانه خانه مردم آو برسه۔ همو تک شمو سه چهار شاو پیش د منه چینلا دیدین که مو رفتی او ټیوبویل را کنکشن آیش فټ کده و منه ریزروایر هزاره ټاون که د پیشنه حکومت، MPA ازی علاقه که قادر نایل صاحب بوده، اونا یک دنه ټانکی آو جور کده که بسیار کلان، منه 70,000 گیلن آو مایه۔ دیگه اونو را که استه چالو کد، ازو که استه کنکټ کد۔ انشاءالله مو امی امید دره از خدای خو که منه گذشته امی هفته دستین یا تا پهلی تاریخ را د تروی واسا د خانه خانه د علاقه که استه آو فراهم شونه۔ دویم باره ترقیاتی کارا گفتین، از پارسال که ټایم که حکومت آمده اینالی 1.5 سال موشنه، اولنه میشن از مو بود د بلاک نمبر 3 که یک محله د نام سلطان آباد استه، بسیار در بدر خاک بسر بود، گلیایش در بدر بود۔ سابقه MPA اونجی چند گلیا را کار کده بوده، باقی بسیاری گلیایش منده بود و همو تک شمو ره معلوم بوده که سیلاب آمده، پورا علاقه را آو برده بود، از امام بارگاه تا بالکل یک ندی وری بوده۔ دیگه مو پارسال که است خصوصاً که اولنه امی بجٹ چیزا شد، مو هر چی که چیزا اسکیم بود، مو بله امزو جلا کده۔ تقریباً 13، 14 گلیای ازونا پخته شد۔ مین روڈ که است خود شمو دیدین پخته شد، سیوریج لاین شی باقاعده انداخته شد و امی تا امسال تازه کارا شروع شده۔ مین روڈ هزاره ټاون که ټیکسی سټینډ انټر موشنی، گلیای ازینجی پخته شده، شهید بینظیر بھٹو گورنمنٹ گرلز سکول روڈایش پخته شد، پنټاگان سکول پخته و آلی کلان میشن از مو بخیر د هفته 10 روز که است روڈ کرانی، از پل کرانی گرفته تا زیارت خواجه ولی بخیر، یعنی که است فنډ ازی ریلیز شده، ټیکه شی هم داده شده۔ دیگه 5 کروڑ روپیه اسکیم ازویه، چرا که بسیار کلان روڈ است۔ دیگه اولین ترجیح از مو امی بود که مین روڈ کرانی جور شونه و دویم شی که است مین روڈ که از خالق آباد از بایپاس انٹر مشی، منی هزاره ٹاون بسیار خسته حال است. دیگه اینی گلی های اور خصوصاً د بلاک 1 دو گلی که د نام گلی سیلاب گفته مشنه، اینا ره مو ای دفعه اراده دره که بالکل کنکریٹ شونه، چرا که قیل را خود شم دیدین که بارش شد، قیل را آو مبره، مگر ای دفعه مٹیریل اگر بود سر جی، خو آو که است مبره ورده یک بار. نه، مو انشاءالله امید امی دره که نه صمد خان گورگیج کدام گشنه یا کدام چیزا نیه. شکر بابیش سینیٹر منده، بابیش سینیٹر استه، بابیش وفاقی وزیر منده، بابیش چیرمین منده. دیگه چه مو فنڈ سینیٹ هم بخیر که چیزا مشه منی هزاره ٹاون کار. اینالی مین دیده باشین شاید د پل سفید چند علاقه گلیایش پایپ لاین نداشتگ، از فنڈ صمد گورگیج که است مو شکر پایپ لاین ها ره چالو کده. د یک روز که است کارا، خود شم خبر، کار سرکار د یک روز نموشنه، ٹایم میلگه، وقت میلگه. امی ته ماه محرم دیدین که د مخصوص جاگه که است لایٹنگ مسئله بوده، خصوصاً 30-40 دانه لایٹ آماد لگید. آلی مزید بخش هزاره ٹاون، بروری، ایون سٹی، این جاگه که تقریباً 250 دانه لایٹ دیگه منظور شده. اونا هم بخیر ما انشاءالله روی بروی شم، د هر جای که ضرورت بود مردم بایه نشاندهی کنه موره. د چوک علی ماڈل اسکول ما خود می اینجی 24 گھنٹه دفتر میه، یعنی اینجی شیشتم بخش خدمت مردم از طرف نماینده صمد خان گورگیج. لیکن سر، ای د پالوی فروا میڈیکل که است، ای جای شاید شما زیاد شما رفت، ای روڈ تیار نکردی، ای تا آلی خسته نه، ای تر بود که ای امی روڈا که مو جور کدی، د پیشنه PHDP مو داده بودی، ای اسکیم ازو غیتا منده. نو ای سال والا PHDP که است اولنه ترجیح اینالی است روڈ کرانی که تمامی هزاره ٹاون، کرانی، تمام خبره که است، تمام خسته حال روڈ امو یک جای. دیگه انشاءالله او که است فنڈ شی ریلیز شده، ٹھیکه شم داده شده، اولنه ترجیح او است. دویمنیش که است روڈ خالق آباد است. سیوم که است یعنی تنگ گلیای، مثال شمو گفتین پس پشت فروا میڈیکل، او که است او جور مشنه، او از این شروع مشنه او تا چوک ولی عصر امام بارگاه بوره بخیر. اسکیمای خو مو تمام داده. دیگه د اسکیما که از منه P&D و دیگه که اپروول مشنه و دیگه مشنه، خود شم خبر استین ٹایم میلگه. اور سر، ای آو که است تا کجا کجا شمو میرسانه؟ آو ای ٹایم که مو گپ زد، چرا که مردم مر درو موگه آغا صاحب، شمو پرسان کنین از گل محمد صاحب که است، چرا که نماینده گورگیج که است شمو استین د اینجی اور ای آو که است د بسیاری جایا نیه تا آلی. اینالی تر است که سابقه MPA که است یک سه دنه ٹیوبویل اونا هم زده بودن. دیگه او ٹیوبویل ها ره هم که است اونا هم کوشش داشته، مو هم کوشش دره، مو مزید گفتی اگر منه ازو بخش پایپ لاین شی دیگه شگو فنڈ د کاره، دیگه د کاره، انشاءالله او ره موجوده MPA سمنه. او برما هم بخیر عنقریب چالو شدنی است. پروگرام واسا اینمیه که از ای خال چیزه، کرانی، امی ره که د نام جکارتا موگه، از اونجا گرفته تا هزاره ٹاون، بروری، بالنه بروری، فیصل ٹاون، ایون سٹی، انشاءالله ای آو که مو امروز استارت کده تقریباً 24 اینچ آو مایه. چار سه دنه برمه لگیده، هر برمه 6 اینچی، 7 اینچی آو درسته اور 4 اینچ خو بالکل اون روی بروی شم، شاید منه فیسبوک دیدم باشین که مو که استارت کدی و جاری شد و ریزرو پیرا و اینالی اینمی ٹایم تو قبرستان والا ٹینکی که است که سابقه MPA جور کده بود، تقریباً چنده 70,000 گیلن آو منه ازو جای مشنه، اونو پر شده. خالق آباد ٹینکی شی پر شد، بلاک 1 ٹینکی شی پر مشنه، آلی بلاک 2 و 3 را که است کنیکٹ مونه درو د ٹینکی که انشاءالله جلد از جلد از ای ٹینکر خریدو و از این پرایویٹ آو که د مای 2500، 3000 مردم می‌داد، د حکم پروردگار از ای جان مردم خلاص مشنه. ای چونکه آو که است بسیار یک دیرینه مسئله عوامی هزاره ٹاون بود اور د بله ازی که مطلب شمو کار نین اور خانه د خانه اگر آو رساندین، تو ما موگم که بسیار یک کلان کار است، بسیار یک زبردست کار شمو موشه که د مسئله آو ره شمو حل کردین. آقای کاظم. شجاع آباد سر علاقه که است، اونا مردم شی پیش از من روز که گفته که شمو پرسان کنین که د شجاع آباد آو مایه یا نمایه، آو نلکه که است. آلی مو که است اینالی شاید 3 روز شد که از پل سفید یک کنیکٹ کده رهی است سایڈ بلاک 3 و 4. اگر منه ازی اینجی اینا د اسکیم ازینا بود که اگر امزی پایپ بله شجاع آباد کنیکٹ شد، تو انشاءالله ای منه یک دو روز این کنیکٹ مشنه. دویم کاظم صاحب، خود شم خبر هستین که ای ٹایم کلانترین مسئله مردم آو است. آو است، اینال پیش یخیا مایه، گیس است، دیگه است. از مو اینمی ترجیح صمد خان گورگیج خود شی، چون که روی بروی از مو ماشاءالله او ریزه کټه شد، جوان شد، امروز صاحب دو اولاد است. ما قد بادی ازو بسیار وقت تیر کدوم. خود از ما مطلب شمور معلومه که 40 سال ما منه پیپلز پارٹی خدمت کدوم، کار کدوم، بله مختلف عہدای پارٹی، بله صوبه بگی، ڈسٹرکٹ بگی، سٹی بگی، ڈویژن بگی، ما امدوم. مگر مو خواهش از مو اینمیه، فرمان از مو اینمیه، از خود صمد گورگیج، از بادیش که د خانه خانه مردم باید آو برسه. ای نه که یک د هزاره ټاون، مو ترجیح میدی پورا حلقه PB 40. الیکشن است، ووٹ کس داده نداده، او چیز خود مردم است. مو بخشه ووٹ، بخشه کدام چیز لالچ نه، صرف اور صرف فی سبیل الله، نذر الله، نیاز حسین، خدایی خدمت چونه بخشه مردم یک وسیله. امی اگر ای ټایم صمد گورگیج نماینده از ای علاقه جور شده و انشاءالله بله امیدای مردم مو کوشش دره که او انشاءالله 100 فیصد پورا مدر مشنه. سر، اگر خدمت عوام را کدیم، یعنی مسئله مسائل اگر حل کدیم، خو مردم ووٹ هم میده نه؟ اینالی کاظم صاحب، خو شم دیده باشین که منه هزاره ټاون اسکول هم بسیار یک گمبھیر مسئله است. سرکاری اسکول کم بوده، پرایویٹ اسکول مو مانگه رقم از مردم وصول مشنه، فیسا داده مشنه. امی تک شمور معلوم بود که د دور جان علی چنگیزی ما خودم یک دنه اسکول به نام شهید بینظیر بھٹو گورنمنٹ گرلز ہائی اسکول جور کدم. او ټایم وجوهات آمد که سابقه او دور والا MPA که است خلاف ازو سټه گرفت که فنڈ مری‌آباد د بروری چر خرچ شده. بھئی، فنڈ مری‌آباد نیه، فنڈ منسٹر ہے. امروز امزو که صمد خان گورگیج بله حکومت آمد، حکومت سرفراز بگٹی که د کوئٹه قایم شد د بلوچستان، مو اولنه ترجیح رفتی امی صمد گوتی که بھئی، امی اسکول باید بخشه اولادای از مو وا شونه. امروز از فضل خداوند اسکول وا شد. وزیر اعلی بلوچستان را مو شکریه شد، امنی جناب سرفراز خان بگٹی را که اونا د یک درخواست از مو فوراً سے پیشتر کاروائی کد و د یک شاو اسکول را که است فل فرنش کد، رنگ روغن کد، قالین فرش کد، واٹر کولرا لگند، واٹر ڈسپنسرا لگند. آلی مزید گفته که ما خودم مایم هزاره ټاون اسکول را که است افتتاح شی مونم. خواهش از مو خو ای است، چون که خود از مو آصفه بھٹو، دختر آصف علی زرداری، دختر بینظیر، خوار بلاول وعده کده بود که اسکول د نام ایکی از مه جور شده و ما خودم خواهش درم که منی هزاره قوم بایم، امو کردار که ایکی مه ادا موکد، اگر پوره نمیتنم خو انشاءالله د نقش قدم ایکی خو ما قد بچه بچه، قد خانه خانه، قد هر سیاست هزاره ټاون ما ملاو مشم. چرته ماضی که است، گل محمد صاحب، شمو خبرین، مم خبر هستم، مم باشنده امزی کوئٹه هستم که پیپلز پارٹی که است جڑ شی د علمدار روڈ. بالکل، بالکل. اور ما مفهمم که ایر تا بالی زنده، مگر اشتین خو شمو اشتین پیپلز پارٹی را. بسیار نام شمو که است از چیزه علمدار روڈ ما شمور بشناسم که شمو که است پیپلز پارٹی وابسته هستین. بسیاریا ایله کد که وقت اور حالات را دیده، لیکن شمو که است واحد آدم هستین که تا بالی د بله چیزه خو قایم هستین، که پارٹی وابسته هستین، لیکن عوام که است که شمو اینمی توقع داره که حال چونکه حکومت شمو است، پارٹی شمو است، باید خدمت عوام شونه، بله عوام مسئله مسائل شی حل شونه دیگه. اور چاروں صوبوں کی زنجیر کی بود، بینظیر، بینظیر. اور بینظیر، بینظیر، دشمنوں کے دل پہ تیر. نه، اینالی کاظم صاحب، شمو گفتین که شمو منه پیپلز پارٹی هستین. ما شکر خدا است که امزو روز که پیپلز پارٹی امدوم، مر اعلی قیادت پیپلز پارٹی می‌شناسه. چند روز پیش اینه برادرای هزاره ټاون گواه است، قد از مو رفت یک ملاقات وفد هزاره ټاون، ما قد وزیر اعلی ملاو کدم. وزیر اعلی اولنه الفاظ شی پیش سیکرٹری خو، پیش امزی هزاره ټاون والا را گفت که ای آدم که ششته نام ازی در محمد هزاره یه، بخشه ازی مر چیئرمین بلاول بھٹو هدایات جاری کده که هر وقت CM هاوس بایه باید کار ازینا روک نشنه. وجه شی که گفت ای مامای مه مشنه. ای الفاظ وزیر اعلی که بلاول بھٹو مره گفته که در محمد که است مامای مه مشنه، قد ایکی مه ټایم تیر کده. امی تا از ما وری منه علمدار روڈ هم شکر خدا کونه پیپلز پارٹی د شکل چیئرمین علی جان هزاره است، د شکل حمیدالله هزاره است، د شکل ذوالفقار است. نو قد از مو چند سال که شامل شد و کنڈیڈیٹ مو هم بود، جناب داود آغا است، امی تا ورکرا است. یعنی هزاره شمو گفتین که اول چاروں صوبوں کی زنجیر بینظیر، منه هزاره پیپلز پارٹی یک جای. وجوهات ازی بود که او زمان قیادت بلاول بھٹو نبود، بینظیر بھٹو بود. او زمان منه هزاره سیاسی پارٹیا وجود نداشت، آلی سیاسی پارٹیا هسته. یا اگر د یاد شمو بشه، او زمان یک دنه پارٹی بود که د نام PNP گفته می‌شد، غوث بخش بزنجو مرحوم پارٹیش بود و دویم پارٹی که جور شد، تحریک نفاذ فرقه جعفریه جور شد. آلی خو ماشاءالله خود شمو دیدین که از هر گلی، هر کوچه یار آدم که گفته شد دو آدم هم نداره، او یک سیاسی پارٹی جور شده، ایسته شده، ای سیاسی قوتا آمد، دیگه موتر قوم منیش تقسیمات آمد، دیگه آمد. مگر اونا که نظریاتی استه، اونا امروز هم شکر د منه پیپلز پارٹی د شکل علی جان چیرمین، امی دوستا که ما نامایش گرفتم استه. خود شمو ما د یاد نه، شمو غیتا د حاجی آباد بودین، دیگه د منه پیپلز پارٹی د نچاری بودین. بالکل. عالم خدا شاهد، منه پیپلز پارٹی نه کدام مذهب، نه کدام قومیت، نه کدام لسانیت. منه ازی هندو مسته، سکھ مسته، عیسائی مسته، مسلمان مسته، شیعه مسته، سنی مسته. چند نادان دوستای از مو استه که یک جای رفته بوده گفته که حق شیعه را د بلوچستان نمیده. از بال مردم گفت بھئی منه پیپلز پارٹی شیعه سنی نیه. ای یک گوت جماعت استه که منه ازی هر قوم استه اور د پوره دنیا استه. ای نیه که ما بگم صرف د منه سندھ یا بلوچستان یا منه پاکستان. د هر ملک دنیا برو، یک نه یک جڑی پیپلز پارٹی شمو ره د شکل یک نه یک آدم ملاو مشنه. دیگه یگو چیزا اگر گفتنی استین درباره چیزا، یک راستی د یاد مه آمد که منور کالونی یک سرکاری اسکول که استه نه؟ بله، ازو اسکول چند روز پیش ما رفتم، ما یک چیز همینجی آدمای خو گفتم که همی آدما که د منه اسکول روزانه مورن، ویڈیو جور منن که مو ایتر منی، مو اوتر منی، مو اوتر منی، زبانی جمع خرچ نبشه. هر کس ما همی آدما ویڈیوهای شنا پیش ما موجود، کس د شکل انجمن تاجران رفته، کس نماینده تاجران و کس سیاسی پارٹی. ما تم باین سر دست اگر مو گو زمین یا گو بلڈنگ یا گو جای گرفته نمیتنه، باین همی آدما که اونجی رفته فوتو جور کده و بیان ددن، بگین باین یک 6 ماه کرایه امزو جای را شمو بدین، یک سال را مو میدی. همی تر مو صمد گورگیج را گفته که بھئی اگر صمد گورگیج پگو مناسب جای یا زمین مو قد DO که است ایجوکیشن رفتی ملاو شدی، تمام سگری ما تم هرچند اینا گو سابقه دور که است MP قادر نایل گو 3 کروڑ روپیه فنڈ برای ازو اسکول اشته بوده. ما تم بسیار خوب گپ است، اگر او 3 کروڑ روپیه اشته، خو همو 3 کروڑ روپیه گو PHDP شی گو کاغذ شی مای والی شنه، مزید پیسه کم مشنه. موجوده MP انشاءالله مو خود مو میرمونی که هرچند کمی مشنه، 1 کروڑ، 2 کروڑ، 10 کروڑ منه چیزی خو میندازنی و امو اسکول را انشاءالله فعال منی. امونجی مو قد حاجی منور مالک ازو اسکول که استه، اونا خو شنا از ملک باره، نماینده از اونا گپ زده، اونا گفته که مو قد حاجی، اونا ڈیمانڈ شی بود تا امزی چھٹیا را مور کار نگره. د دوران چھٹیا که است، چرا که مو معلوم کدی 200 منه ازو دختر درو تعلیم منه اور 220 نفر که است بچایه اور اسکول هم دو اسکول او، یک اسکول هم یک گرلز اسکول است، یک بوائز اسکول است. دیگه انشاءالله مو پس ازوم لگیا استه، قد ایجوکیشن مو د رابطه هم استه و میٹنگ هم شده، منیش نماینده اسکول هم بوده، نماینده سیاسی پارٹی هزاره ٹاون هم بوده. ما امی ره تم گفتم هر کس که موره اونجی فوتو موتو جور منه، همونا مهربانی کنه فوتو سیشن نکنه، مور با یک 5 ماه کرایه بیده. مو میدی، عملی کار کن که چرا اونجی تمام خو اگر اونا بچای سرمایه‌دار بود، شاید امروز د گو پرایویٹ اسکولا اونام 4000، 5000 فیس دده، مگر تمام غریب طبقه است. انشاءالله اورم جلد از جلد هر رنگ قد ایجوکیشن مو لگیای، انشاءالله هر رنگ مسئله چیزا شد اورم مو کوشش دره که حل شونه. دیگه مو امید کنی گل محمد صاحب که تا پهلی تاریخ که است آو د خانه خانه انشاءالله میرسه. امید د خدا منی مو انشاءالله، چرا که هر کار پروردگار منه و دویم سرکار منه. ای ٹایم که است مو فنڈ چیزی از مو که بود، ذمہ‌واری مو که فنڈ نیست، فنڈ مو ددی، ٹھیکیدار ٹھیکه ددی، بینڈی که واسا ٹھیکه دد. ای ٹایم تمام چیز د اختیار واسا مو ددی که بھئی از پرایویٹ کمیٹیا، از ٹینکر مافیا و ازی که 2500، 3000 از خانه بیل جمع مشنه، غریب غربا مردم امزی جان شی جلد از جلد خلاص شنه. و واسا امی ره گفته که ٹارگٹ، عدالت هم یک فیصله شمو دیده بشین، چند روز پیش یک فیصله شده بود درباره واسا که ایک مہینے کے اندر اندر اس علاقوں کو پانی فراہم کیا جائے، کیونکہ پانی موجود ہے، پانی استعمال، یعنی تقسیم نہیں ہو رہا ہے، تقسیم نہیں ہو رہا ہے، استعمال میں آنا چاہیے۔ واسا ره امی ٹارگٹ دده که منه یک هفته اندر اندر که است باید، تا امی یک ماه اندر اندر باید ای چیزا شنه. امروز هم، یعنی امروز شمو هم دینین جی ما اینال رهی استم، 11:30 بجه کلی کچهری وزیر اعلی که است د DC آفیس می لگه باره مسائل کوئٹه و ای ٹایم وزیر اعلی مور یقین دهانی کده که هر چی جایز کار انشاءالله د هزاره ٹاون بشه. اول خدا منه، دویم سرکار منه، سیم کوشش از مو انشاءالله. بسیار مهربانی سر. جور بشین، سلامت بشین. بسیار مهربانی شم، وقت ددین، شکریه شما.